بىز شېئىرلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەمدى لېكسىيە ئەمەس، مۇھاكىمە. مۇھاكىمە بولغاندا تۈنۈگۈن بىر جۈملىدە ئەندىشە قىلدۇق. بۈگۈن بىر جۈملىدە ئەندىشەنى تۈگىتىپ، يەنە ئۈمىدۋارلىق نېمىگە، مەيدانىمىزغا قايتىپ كەلدۇق، ۋەتەندىشىم. تۈنۈگۈن نېمە دېگەن ئىدۇق؟ لىتۋا چېچەك چىقامدۇ دېگەن ئىدۇق. بۈگۈن چېچەك چىقمىدى. كۆرۈپ يەتتىڭىز. چىسلانى ئېيتىۋېتەيلى. بۈگۈن 2021-يىل 8-ئاينىڭ 26-كۈنى، ھەپتىگە پەيشەنبە. چېچەك چىقمىدى. لىتۋادا ھازىر ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا 28 دۆلەت لىتۋا جۇمھۇرىيىتىنىڭ تەيۋەننى قوللاش ۋە تەيۋەنگە مەدەت بېرىش ھەرىكىتىنى قوللىدى. ئويۇننىڭ قىزىقى چىقتى. ياۋروپادا لىتۋا جۇمھۇرىيىتى يالغۇز قالمىدى. دېمەك، 28 دۆلەت قوللىدى. ياۋروپا ئىتتىپاقى قوللىدى دېگەن گەپ. بۇنداقتا لىتۋا مۇشۇ كۈزدە، مۇشۇ يىلنىڭ ئاخىرىغىچە تەيۋەندە ۋاكالەتخانا قۇرسا، بۇ ۋاكالەتخانا شۇ پېتى ۋاكالەتخانا بولۇپلا تۇرامدۇ ياكى كېلەر يىلنى كۈتەمدۇ ياكى ۋاكالەتخانا قۇرۇش بىلەن بىللە تەڭلا ئېھتىماللىق ئىچىدە جۇمۇ، ۋەتەنداش. لىتۋا جۇمھۇرىيىتى ياۋروپادا بىرىنچى بولۇپ تەيۋەن بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتامدۇ قانداق؟ ئاجايىپ كەلدى دەيمەن بۇ ھازىر. تۈنۈگۈنكى بۇ 24 سائەت ئىچىدىكى ۋەزىيەتنىڭ ئۆزگىرىشى، ۋەتەنداش. كۆردىڭىزمۇ؟ 24 سائەت ئىچىدە ۋەزىيەت مۇشۇنداق ئۆزگەردى دېگەن. ئەمدى ئىككىنچىسى، بىز تۈنۈگۈن نېمە دېدۇق؟ ئاقساراي ئىپادە بىلدۈرمىدى. دوكلاتنى پىرېزىدېنت جو بايدېن كۆرۈپ چىقتى. يۇقۇملۇق ۋىرۇسنىڭ مەنبىيى زادى نەدە؟ بۇ مەسىلىدە پىرېزىدېنت جو بايدېن دوكلاتنى كۆرۈپ چىقتى، دېدى. ئاقساراي ئىپادە بىلدۈرمىدى. قانداق ئىپادە بىلدۈرمىدى؟ ياكى ۋىرۇس تەبىئەتتىن، شەپەرەڭدىن كەلدى دېمىدى ئاقساراي، ياكى ۋىرۇس ۋۇخەن تەجرىبىخانىسىدىن چىقىپ كەتتى دېمىدى. بۈگۈن ئەمدى شۇ ھالەتنى بىز ئۆزىمىزنىڭ قاراپايىم تىلى بىلەن خۇلاسىلىساق، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۇ ئىش ئاقساراي ئۈچۈن ئېيتقاندا ياكى بۇ دېلونى، 3 ئاي داۋاملاشقان دېلونى بۇ دەرىجىدە بىر تەرەپ قىلىش ياكى تېخنىكىلىق بىر تەرەپ قىلىش ۋە ياكى تاكتىكىلىق بىر تەرەپ قىلىش. بۇنىڭ كۆپرەكى قارىغاندا تاكتىكىلىق، يەنى سىياسەت خاراكتېرلىك بىر تەرەپ قىلىش. چۈشەندىڭىزمۇ، ۋەتەندىشىم؟ شۇڭا مۇشۇ ئۈمىدىمىزنى قايتا تۇرغۇزۇپ، مۇشۇ نۇقتىدا تۇرۇپ تۇرايلى. بۇ يەردە ھازىر بىزگە ئىلھام بەرگەن نېمە؟ لىتۋا جۇمھۇرىيىتىنىڭ پائالىيىتى ياكى بۇ پائالىيەتنى 28 دۆلەتنىڭ قوللىغانلىقى. ئەمدى مەيەردە ھازىر يەنە ئىككى مەسىلە ئوتتۇرىغا چىقتى. بۇنىڭدا بىرى بۇ تور بەتلىرىنىڭكى ئىشەنچلىك تور بەت ئىكەنلىكى. چۈشەندىڭىزمۇ؟ ئىشەنچلىك تور بەتتە يېتىپ كەلگەن خەۋەرلەرنىڭ ئىشەنچلىك ئىكەنلىكى. دىققەت قىلىڭ، ۋەتەندىشىم. قىسقا خەۋەرلەر. ئامېرىكا ئارمىيەسى ئەمەلىي ئوق ئېتىپ، ھەربىي مانېۋىر ئۆتكۈزۈپ، جۇڭگو كومپارتىيەسىگە كۆرسىتىپ قويدى. ئەمەلىي ئوق ئېتىپ ئېلىپ بېرىلغان ھەربىي مانېۋىرنىڭ قانداق بولىدىغانلىقىنى كۆرسىتىپ قويدى. يېقىندىن بېرى قىلىۋاتىدىغۇ. ھازىر شۇنىڭ خۇلاسىسى ئەمدى بۇ. ئۇنىڭدىن كېيىن، مانا قاراپ تۇرۇڭ، ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا 28 دۆلەت لىتۋا جۇمھۇرىيىتىنىڭ تەيۋەنگە مەدەت بەرگەنلىكىنى قوللىدى. 60 مىنۇت ئىلگىرى، مەن مۇشۇ يەرگە چىقىشتىن 60 مىنۇت بۇرۇن ئوتتۇرىغا چىققان يۇتۇبتىكى تور فىلىمنىڭ ماۋزۇسى. 8-ئاينىڭ 26-كۈنى يۇتۇب يېڭى تاڭلىقلار، ئاسىيا ئاخباراتى. يېڭى تاڭلىقلار، بۈيۈك ئىرا تور بېتىنىڭ يېڭى تاڭلىقلار، ئاسىيا ئاخباراتى. كەتتىمۇ؟ ئەمدى ئىككىنچىسىگە دىققەت قىلىڭ، ۋەتەندىشىم. جۇڭگو سەپتە خاتا تۇرۇپ قالدىمۇ؟ جۇڭگو سەپتە خاتا تۇرۇپ قالدىمۇ؟ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن قول سېلىپ، تالىبانغا قارشى تۇردى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن قول سېلىپ، تالىبانغا قارشى تۇردى. بىر يول، بىر بەلباغ سىياسىتى گۇمران بولامدۇ؟ بۇ سىياسەت جۇڭگونىڭ سىياسىتى، ئوتتۇرا ئاسىياغا قاراتقان سىياسىتى، بىر يول، بىر بەلباغ سىياسىتى گۇمران بولامدۇ؟ ھالقىلىق پەيتلەر. بۇ تور بېتىنى بىلىسىزغۇ؟ كاتتا تور بېتى بۇ. 8-ئاينىڭ 26-كۈنى يۇتۇب. يەنى ئىككى مەسىلە دېدۇقما؟ بىرىنچى مەسىلە 28 دۆلەتلىك بار تەيۋەن ۋاكالەتخانا قۇرۇش. ئىككىنچى مەسىلە نېمە بولدى؟ تۇيۇقسىز ئوتتۇرىغا چىقىرى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن، روسىيە فېدېراتسىيىسى ھازىر تالىبانغا قارشى كۈچلەرنى، يەنى شىمالىي بىرلىك كۈچلىرىنى، ئەينى ۋاقىتتا ئەھمەد شاھنىڭ شۇنداق تەشكىلاتى بارمىدى؟ ھازىر شۇنداق تەشكىلات ئافغانىستاندا پەيدا بولدى. ئافغانىستاننىڭ شىمال تەرىپى، يەنى تاجىكىستان تەرىپىدە پەيدا بولدى، ۋەتەندىشىم. ئەمدى تۈنۈگۈن نوپۇس توغرىسىدا سىلەرگە سۆزلىدۇق. نوپۇس ئاھالە تاجىكىستاننىڭ. بۇ توغرىدا يەنە بىر خەۋىرىمىز بارتى، ۋاقتى كەلدى، ئەمدى ئېيتىپ قويىلى، سىلەرگە سۆزلەپ بېرەيلى. ھازىر تور بېتىدە ئۆزبەك تىلىدا ئۈچ تىل، BBC ئۆزبەك تىلى، ئامېرىكا ئاۋازى ئۆزبەك تىلى، ئاندىن دۇنيا يېڭىلىقلىرى تۆت، ئۈچ، بۇنىڭدىن كېيىن بىلىپ ئالىڭ، ئۆزبېكىستان تاشكەنتنىڭكى مۇشۇ بىلىپ ئالىڭ كۆپىنچە تارىخنى سۆزلەيدىغان تور بېتى ئۆزبەك تىلىدا نېمە دېدى دە؟ تاجىكىستان، نېمە، ئافغانىستاندا، كەچۈرۈڭلار، ياشايدىغان ئۆزبەكلەرنىڭ نوپۇسى تەخمىنەن 4.5 مىليون. ئافغانىستاندا ياشايدىغان تاجىكلارنىڭ نوپۇسى 14 مىليون. تاجىكىستاندا قۇرۇلغان دۆلەتتە ياشايدىغان تاجىكلار 6 مىليون، ئافغانىستاندا ياشايدىغان تاجىكلار 14 مىليون. ئاندىن پۇشتۇنلار. بۇلار ئۆزلىرىنى، پۇشتۇنلار، بۇلار ئۆزلىرىنى 40 مىليون دەيدۇ. بۇ بىلىپ ئالىڭ، ئۆزبېكىستان، ئۆزبەكچە نېمە؟ تېلېۋىزىيە تور فىلىمى داۋاملىق سۆزلەپ تۇردى، شۇنداق دېگەن ئىدى، ۋەتەندىشىم. بۈگۈن ئەمدى قارايلى، شىمالىي بىرلىكنى روسىيە قوللىدى. دېمەك، ھازىر ئافغانىستاندا 14 مىليون تاجىك بار دېگەن گەپ. شىمالىي بىرلىك ئافغانىستاندىكى ھازىر روسىيەنىڭ قوللىشىغا ئېرىشكەن بۇ كىشىلەر تاجىكلار دەيلى ھازىر. ئەمدى تاجىكىستان ھازىر شىمالدىن قېچىپ كەلگەن 100 مىڭ كىشىنى باشتا كۆردۇققۇ. مۇساپىرنى ئۆز قانىتىغا ئالدى دېدۇق، بەلكى بۇلارنىڭ ھەممىسى تاجىكلار بولۇشى مۇمكىن، بولمىسا ئالمايدۇ قانات ئاستىغا. ھەر بىرى ئۆزىنىڭ ئادىمىنى ئېلىپ چىقىۋاتىدۇ. قېلىپ قالغان ئۇيغۇرلارغا رادىيودا بەردى خەۋەرنى. مۇخبىرىمىز گۈلچېھرە خانىم رادىيودا خەۋەر بەردى، كۆردۈڭلارمۇ؟ ئافغانىستاندا ھەممىسى قېچىۋاتىدۇ. قازاقنىڭ ئىگىسى بار، چىقىپ كېتىۋاتىدۇ. ئۆزبەكنىڭ ئىگىسى بار، چىقىپ كېتىۋاتىدۇ. قىرغىزنىڭ ئىگىسى بار، چىقىپ كېتىۋاتىدۇ. تاجىكنىڭ ئىگىسى بار، ئافغانىستاندىكى كېتىۋاتىدۇ. ئۆز دۆلەتلىرى كېتىۋاتىدۇ. ئۇيغۇرنىڭ ئىگىسى يوق دەپ گۈلچېھرە خانىم ماقالىدە بەردى. قاراپ باقاۋە! نان قېپى، نان قېپى تۈركچىلەر. قاراپ باق، ما ئىشقا جۇما. قاراپ باق. كۆرۈپ قوي. گېپىمىز قايتىپ كېلەيلى ھازىر. روسىيە فېدېراتسىيىسى ھۆكۈمىتى شىمالىي بىرلىك تەشكىلاتىنى قوللىدى بۇلار. تالىبانغا قارشى. بۇ ئەمدى ھازىر ئافغانىستاندا يېڭىدىن ئىچكى ئۇرۇش باشلىنامدۇ، باشلانمامدۇ دېگەننى بىلمەيمىز، ۋەتەندىشىم. بۇنداق بولمىسۇن، خۇدا ساقلىسۇن. مەيلى ئۇ كىم بولۇشىدىن قەتئىينەزەر، يېتەر. ئافغانىستان ئۈچۈن يېتەر. 40 يىل، 40 يىل ئۇرۇش بولدى، ئافغانىستان ئۈچۈن يېتەر، ۋەتەندىشىم. بىراق سىز شۇنىڭغا قاراڭكى، شىمالىي بىرلىكنىڭ كەينىدە روسىيە فېدېراتسىيىسى، تالىباننىڭ كەينىدە جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى. مۇنداق بىر مۇناسىۋەت شەكىللىنىپ قالدىمۇ ئافغانىستاندا دېمەكچىمەن، ۋەتەندىشىم. بۇ ۋاقتىدا ھال ۋە ۋەزىيەتنىڭ تەرەققىياتى قانداق بولىدۇ؟ بۇنىڭغا قارايمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئاندىن ھازىر بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن بىر تور فىلىمدە شۇنداق دېيىلدى. بىز 8-ئاينىڭ 31-كۈنىدىن كېيىنمۇ داۋاملىق ئافغانىستاندىن مۇساپىرلارنى چېكىندۈرىمىز، ئامېرىكا پۇقرالىرىنى چېكىندۈرىمىز دېدى. خۇدا شۇنداق بولسۇن. ئامېرىكا خەلقى قىلىمەن دېگىنىنى قىلىدۇ، توغرا ئىش قىلىدۇ، شۇنداق بولسۇن. ئەگەر شۇنداق بولماي، مەسىلەن ئۈچۈن دەيلى، پەرەز جۇما، 31-كۈنى ئافغانىستاندىن مۇساپىرلارنى ۋە پۇقرالارنى چېكىندۈرۈش توختاپ قالىدىغان بولسا، ئەمدى چېكىنمەكچى بولغان پۇقرالار ئوتتۇرا ئاسىيا تەرەپكە ماڭامدۇ ۋە ياكى تۈركىيە تەرەپكە، تۈركىيە ئارقىلىق ياۋروپاغا ماڭامدۇ؟ تۈنۈگۈنلەردىنمۇ قايسى بىر تور بەتتە كۆردۈم، تۈركىيە رەھبەرلىرى دەپتىكى، بىزنىڭ تۈركىيە جۇمھۇرىيىتىمىز مۇساپىرلارنى قوبۇل قىلىدىغان قوبۇلخانا ئەمەس دەپتۇ. ھە، ماقۇل، شۇنداق دەپ تۇرايلى. لېكىن ئەمەلىيەت، رېئاللىق قانداق بولۇشى ۋاقتىدا كۆرۈشىمىز. ھازىر مېنىڭ سىزگە دېمەكچى بولغىنىم، بىرى ياۋروپا ئىتتىپاقىدا 28 دۆلەتنىڭ لىتۋا جۇمھۇرىيىتىنى تەيۋەن بىلەنكى مۇناسىۋەتنى قوللىغانلىقى. ئىككىنچىسى، نازۇك ۋەزىيەت دېدۇق ھازىر. نېمە دېدۇق؟ رۇسىيەنىڭ شىمالىي بىرلىكنى قوللىغانلىقى، خىتاينىڭ بىر يول، بىر بەلباغ سىياسىتىنىڭ گۇمران بولۇشى ۋە خىتاينىڭ تالىبان تەرەپتە تۇرۇشى خاتا تۇرۇپ قالدىمۇ دېگەن سوئال. مانا بۇ ۋەزىيەت، بۈگۈنكى ۋەزىيەت مانا مۇشۇ، ۋەتەندىشىم. ئانىڭدىن كېيىن ئاندىن نېمە دېدۇق؟ يۇقۇملۇق ۋىرۇس تاكتىكىلىق بىر تەرەپ قىلىشمىكىن دېدۇق. تۈگىدى لېكسىيەلەر، كەچۈرۈڭلار ۋەتەنداشلار. مانا. ھازىر چىققان تېما. ھە؟ ھازىر مۇشۇ يەردە مەن بار ئىكەنمەن ياخشى. بولمىسا قانداق جىلۇلاتنىڭ دېگەن.